ہے بیٹے اور ساݙے بھتیجے قاری ندیم الصغیر سلمہ اللہ، بھئی انہیں دی ایں خوشی اچ اور سعادت اچ میں وی شرکت سعادت سمجھدا۔ تشریف آوری وی باعث سعادت۔ یقیناً رمضان المبارک دی جیڑھے ویلے مقدس ساعتاں، لمحات، رحمتاں اور برکتیں تاں گھڑیاں ہوون، پر 29 دی رات ہووے تے نال تکمیل قرآن دی محفل ہووے۔ علماء فرمیندن ختم قرآن نہ آکھیا کرو، کیونکہ قرآن ختم نہیں تھی سڳدا۔ کیونکہ حافظ صاحب ہݨ جیڑھے ویلے پڑھیا ہوسی نا، تے اوں والناس تے قرآن کوں ختم نہیں کیتا، بلکہ اولئک علی ھدی من ربھم و اولئک ھم المفلحون۔ اے سنت عمل ہے۔ کیوں؟ اس واسطے کہ والناس تے قرآن دی تکمیل تھیندی پئی، ختم تھیندا پئے۔ او ولا الحمد شریف تے سورۃ بقرہ دے ابتدائی۔ سبحان اللہ۔ قرآن اللہ دی آخری کتاب ہے اور آخری نبی تے اتری ہے اور قیامت تک رہݨی ہے۔ سب توں پہلے، قیامت توں پہلے قرآن مجید اٹھایا ویسی دے حروف۔ جب تک قرآن مجید ایں دنیا دے اندر موجود ہے، اے دنیا ایندی برکت نال موجود رہسی۔ حدیث پاک اچ آندے، لا تقوم الساعة حتى يقال في الأرض اللہ اللہ۔ اس وقت تک قیامت قائم نہیں تھی سکدی جب تک ایں دھرتی تے اللہ اللہ۔ پہلے وی کتاباں اللہ بھیجن، تورات بھیجی ہے، زبور بھیجی ہے، انجیل بھیجی ہے، صحیفے بھیجن، صحف ابراہیم و موسیٰ، آخر اچ قرآن بھیجے۔ باقی ساریاں کتاباں ہن تے اے قرآن جیڑھا ہے، اے کلام اللہ ہے۔ کتاب اللہ وی ہے، کلام اللہ وی ہے۔ فرق کیا ہے؟ ہݨ عدالت اچ ویندے ہیں، اتھاں جیڑھے ویلے بطور دلیل دے وکیل ہک کتاب چا کے پیش کریندے، او قانون ہے بھئی ساݙے ملک دا اے قانون ہے، ایندے مطابق میں دلیل ݙیندا پیاں، فلانے صفحے تے لکھیا کھڑے۔ بس ول کتاب کوں چا کے رکھ ݙیندے۔ تورات، انجیل، زبور وی ایویں کتاباں ہن، جیڑھے ویلے مسئلہ ضرورت پووے ہا تاں ول چا کے انبیاء سامݨے رکھ ݙیندے ہن تے او قانون دے مطابق، شریعت دے مطابق مسئلہ ݙس ݙیندے ہن، ولا رکھ ݙیندے ہن۔ اللہ سئیں فرمایا، اے اوہو جہی کتاب نہیں، اے کلام اللہ ہے۔ سب توں پہلے رب نے آپ ایکوں ٻہہ کے تلاوت فرمائی۔ سبحان اللہ۔ من و عن بیک وقت اللہ سئیں سب توں پہلے قرآن کوں لوح محفوظ تے نازل فرمائے۔ اور پھر لوح محفوظ کولوں زمینی دنیا تے جیویں جیویں ضرورت پوندی ڳئی ہے، اللہ اونویں اونویں نازل فرمیندے ڳئے۔ علماء لکھے، جیڑھے ویلے اللہ نے خود قرآن دی تلاوت کیتی، ایندے وچ جلال ہے۔ حضور علیہ السلام نے جیڑھے ویلے تلاوت فرمائی ہے، اللہ نے جلال کوں جمال وچ تبدیل کر ݙتا۔ سبحان اللہ۔ میں قرآن ویسے تاں اپݨا تعارف آپ کرویندے، ایندے کولوں پچھو توں کتھوں آیا؟ او آہدے بھئی انہ لتنزیل من رب العالمین، میکوں بھیجݨ والا رب العالمین ہے۔ گھن آوݨ والا نزل بہ الروح الامین، میکوں جبرائیل امین گھن کے آئے۔ علی قلبک لتکون من المنذرین۔ اللہ نے حضور علیہ السلام دے قلب مبارک تے قرآن کوں نازل فرمائے۔ کیوں؟ لتکون من المنذرین، تاکہ قرآن پڑھ پڑھ کے لوگوں کوں سچ دا راستہ، حق دا راستہ تے لوگوں کوں ݙراؤ۔ اور قرآن کیڑھی زبان وچ آئے؟ بلسان عربی مبین، عربی زبان وچ اللہ نے نازل فرمائے۔ ول 13 سال مکے وچ نازل تھیندا رہ ڳئے، 10 سال مدینے وچ نازل تھیندا رہ ڳئے۔ اللہ سئیں اوندا تعارف وی آپ کروائے۔ سورت جیڑھے ویلے پڑھسو، بقرہ پڑھسو، ایویں ہک ہک سورت دے اڳوں کتھائیں مدنیہ، کتھائیں مکیہ۔ اللہ سئیں ݙسے جیڑھی سورت پڑھݨ ویندے پئے ہو نا، اے اوں ویلے نازل تھئی ہے جیڑھے ویلے میرا محبوب مکے وچ موجود ہے۔ تے جیڑھی مدنیہ سورت ہے، جیڑھے ویلے اوں ویلے نازل تھئے، جیڑھے ویلے حضور علیہ السلام مدینے پاک وچ موجود ہے۔ ہر ہک دا اشارہ اللہ سئیں ݙس ݙتے۔ تے اللہ سئیں نے جتنیاں کتاباں بھیجن، تورات، انجیل، زبور، صحیفے، اللہ سئیں فرمایا، میرے نبیو، حضرت موسیٰ علیہ السلام کوں، حضرت عیسیٰ روح اللہ کوں، موسیٰ کلیم اللہ کوں، جناب آدم صفی اللہ، نوح نجی اللہ، ہر ہک نبی کوں اللہ فرمائے، میرے نبیو، میں تہاکوں کتاب ݙیندا پیاں، پہلے آؤ، فلاݨے پہاڑ تے ٻہہ کے 40 روزہ اتھاں روزہ رکھو، اتھاں عبادت کرو، ریاضت کرو، ول میں تہاکوں کتاب ݙیساں۔ لیکن حضور علیہ السلام دی عظمت، تقدس، شرافت، عظمت اتنی بڑی ہے، اللہ فرمایا، اے جبرائیل امین، جتھاں حضور موجود ہوون، اتھائیں قرآن گھن کے پہنچ۔ جیڑھے لوگ عمرے تے ڳئے، اللہ نے انہاں کوں سعادت ݙتی ہے۔ غار حرا، پہلی وحی نازل تھئی ہے۔ اللہ پاک نے جبرائیل علیہ السلام کوں فرمایا، حضور غار حرا دے اندر موجود ہن، تساں اتھاں پہنچو۔ پہنچن تے سب توں پہلی آیت جیڑھی نازل کیتی ہے، علماء نے لکھے، کوئی آہدے سب توں پہلی آیت کیا ہے؟ اقرأ باسم ربک الذی خلق۔ تے اللہ نے سب توں پہلی سورت جیڑھی مکمل نازل کیتی، او ہے سورۃ الفاتحہ۔ فاتحہ بمعنی افتتاح، جیندے کولوں رب نے قرآن شروع کیتے۔ ایندا ہک معنی ام الکتاب بھی ہے، پوری کتاب دی ماں ہے۔ اللہ نے پورے قرآن دا خلاصہ ایں ست آیتیں وچ بیان کر ݙتے۔ اللہ نے سورۃ فاتحہ دی عظمت دا ذکر کریندے ہوئے فرمایا، ولقد آتیناک سبعا من المثانی والقرآن العظیم۔ اللہ فرمائے، میں تہاکوں ست آیت ݙتن، میݙا احسان ہے، تے نال قرآن ݙتے پورا۔ حضرت جبرائیل امین آئے کھڑن بارگاہ قدس وچ، تے پہلی آیت نازل کیتی، اقرأ، اقرأ باسم ربک الذی خلق۔ ہݨ تاں سارے آہدن نا، سکول، کالج، یونیورسٹی، سر جا تے لکھیا کھڑے، اقرأ باسم ربک الذی خلق۔ لیکن اللہ سئیں ݙسے، اقرأ باسم ربک، علم اوکوں آہدن جتھاں رب دا ناں ہووے تے مصطفیٰ دا ناں ہووے۔ جتھاں قرآن پڑھیا ونڄے تے حدیث پڑھی ونڄے، سنت پڑھی ونڄے۔ اللہ فرمائے، اقرأ، پڑھ، باسم، باسم، اپݨے رب دے ناں دے نال۔ گھن گھنو، گھن گھنو۔ اے جتنا گھنو ثواب ہے۔ خدمت دا موقع ݙیسوں تہاکوں۔ میں اے قاری صاحب جیویں دا ہے، 11 منٹ تھی ڳئے تمہید ہے، تے میں 20 منٹ انشاءاللہ بریک لا ݙیساں، 8-7 منٹ ہے۔ تساں تھوڑا جیہا توجہ کرو، کئی ملا دن شارٹ کٹ کرو۔ ایویں کوئی نا، شارٹ کٹ، بلے شلے ختم۔ سدھا سدھا تے شارٹ کٹ، ایویں شارٹ کٹ رستہ کہ بائی پاس ہݨ بݨ ڳئے نا، بائی پاس دا زمانہ ہے بس۔ پہلے مظفر گڑھ تھی کے ویندے ہاسے، بعد اتوں بھٹہ پور توں شارٹ کٹ۔ ایویں نا سئیں، ہیڈ محمد والا شارٹ کٹ۔ اللہ فرمائے، اقرأ، پڑھ، باسم ربک، اپݨے رب دے ناں دے نال پڑھ۔ او رب کون ہے؟ او رب کون ہے؟ الذی خلق، جس رب نے پیدا کیتے۔ اقرأ باسم ربک الذی خلق، پڑھ اپݨے رب دے ناں دے نال۔ رب کون ہے؟ اپݨی ہیئت تے ماہیت تے جسمانی ساخت تے غور کر، او رب او ہے جیڑھا تیکوں بݨاوݨ والا ہے۔ الرحمن علم القرآن۔ رحمان کون ہے؟ جیں تیکوں قرآن سکھائے۔ علمہ البیان، جیں ٻولݨ دا طریقہ سکھائے۔ توں منگ نہ میں سڳدا، رب نے قوت گویائی ݙتی ہے، زبان ݙتی ہے۔ زبان دی قیمت پچھݨی ہے تے کہیں گنگے کولوں ونڄ پچھ جیڑھا اشارہ کریندے۔ اشارہ او سمجھ سڳدے جیڑھا اوندا نال لاندا ہووے، ورنہ ہر بندہ نہیں سمجھ سڳدا۔ اللہ فرمائے، الرحمن علم القرآن، میں او رحمان ہاں جیں تہاکوں قرآن سکھا ݙتے۔ سبحان اللہ۔ اللہ، دنیا دی کوئی کتاب انگریزی اچ ہووے، سائنس اچ ہووے، فارسی اچ ہووے، اردو اچ ہووے، دنیا دی کہیں زبان اچ ہووے، اوندا کوئی بندہ حافظ نہیں بݨ سڳدا۔ چیلنج ہے پوری روئے زمین تے، لیکن قرآن اچ اللہ نے ایہو جہی تاثیر رکھی ہے، الحمد دی الف لام کولوں گھن کے والناس دی سین تک 6666 آیت ہن۔ ہر بندہ، 7 سال دا ٻچہ وی قرآن دا حافظ بݨیا ٻیٹھے۔ مسجداں کم تھی ڳئن، حافظ زیادہ ہن۔ لوگ بھڄدے ودن، پچھدے ودن میاں، کوئی مسیت ہووے ہا۔ ہر محلے چ، ہر ڳلی چ مسیت کھڑی ہے، لیکن مسیتاں کم تھی ڳئن، حافظ زیادہ۔ اے قرآن دا اعجاز ہے۔ تے میں بس جیڑھی آیت دا سہارا گھدے، اوندا ہک شان نزول مختصر جیہاں بس مکیندا پیاں۔ اے سورت جن ہے، قرآن دے، کاشف کیڑھے سپارے؟ 29 سپارے چ، سورت جن۔ پکا ونڄو۔ سورت جن، اللہ سئیں جنیں دے ناں دے سورت نازل فرمائی۔ حضور دا شان، اجازت ہے۔ جیڑھا فیصلے اتے تھیندے پئے ہوون نا، او آ کے تلے ݙس ݙیندن، میاں اے ہݨ تھیوݨ والا ہے۔ تے جیڑھے ویلے حضور علیہ السلام تشریف گھن آئن تے اللہ سئیں انہیں دے اتے پابندی لا ݙتی، ہݨ نہیں وے ونڄ سڳدے۔ حضور علیہ السلام دی تشریف آوری تھی ڳئی ہے۔ رات کوں جن اٹھن، جن تے شیاطین بھڄن اتے اسمان دے خبراں معلوم کرݨ واسطے۔ اللہ سئیں فرمایا، ہݨ خبراں بند ہن، دروازے آسمان دے بند ہن۔ اللہ سئیں مستقل ہک ستارے دی ڈیوٹی لائی ہے، جیندا ناں اللہ نے قرآن وچ ذکر کیتے، والسماء والطارق وما ادراک ما الطارق النجم الثاقب۔ اے رات کوں ستے پئے ہوندے نا، ایویں عام فضا اچ ستے پئے ہوندے، تے ہک ستارہ ایویں ترٹ کے بھڄدے۔ اے او شیطان تے جنات کوں مریندا پیا ہوندے اللہ سئیں۔ اوں ستارے دی ڈیوٹی ہے۔ اے اتے ونڄݨا چاہندے تساں برسٹ کھولݨا ہے۔ ایویں ستارے ترٹ کے بھڄدن پچھوں، یاد کرݨا پوندے۔ سݨݨ نال، ݙسݨ نال، سیاݨے سکھڑ بندے نال زندگی گزرے تاں او ول ݙسیندے قدم قدم تے ایں کرݨے، ایں کرݨے، ایں کرݨے۔ تے کلھا ہی کلھا ودا رہے، نہ کہیں مجلس اچ، نہ کہیں محفل اچ، نہ کتھے اٹھݨ، نہ ٻہݨ، نہ سمݨ۔ بس او پچھے ایویں ہوندے۔ جی، ڄٹ دا ݙنگر چھٹ پیا نا مسیت اچ، مولوی صاحب آکھیا، یار، خدا دا ناں من چاچا، کیا کیتے؟ اوں آکھیا، یار، کیا کراں، گونگ دان ہے، میکوں کݙہیں ݙٹھی مسیت؟ میں کݙہیں کھلیا؟ اللہ سئیں میکوں عقل ݙتی، میں تاں کݙہیں نہیں، ایسا تاں پتہ جو کوئی نہیں کہیں شے دا۔ اللہ اکبر کبیرا۔ تے آسمانی دنیا تے جیڑھے ویلے ڳئن تے تارے شہاب نجم الثاقب ولا زمین تے کٹھے تھئن، کٹھے تھی کے مشورہ کیتے نے، میٹنگ کیتی نے۔ میٹنگ کر کے آکھے نے، یار، جو جی انقلاب آ ڳئے زمین تے، ساݙا تاں داخلہ ہی بند تھی ڳئے، ہݨ کیا بݨسی؟ انہیں آکھیا، ایویں کرو، تشکیل کرو، جیویں جماعت آلے تشکیل کرن، بسترے ٻدھ کے اڄ ایں مسیت تے، اڄ اوں تے، اڄ اوں وستی ہے۔ تشکیل کرو۔ جنہیں کوں وݙے سردار نے آرڈر ݙتے، روئے زمین تے پھیل ونڄو پوری دنیا تے۔ اے ونڄ کے پتہ کر کے آؤ، کیہو جیہاں واقعہ تھی ڳئے، انقلاب آ ڳئے۔ عجیب واقعہ تھئے، جنہیں دی جماعت ایویں ٹردی ودی ہے، روئے زمین تے چکر ݙیندی، امامت تے کھڑے تھی کے نماز پڑھے پڑھے۔ وادی نخلہ، کھجوریں دا جھنڈ ہئی، باغ ہئی، اوندے وچ حضور علیہ السلام فجر دی نماز امامت پئے کرویندن۔ مسجد دی نماز، مسجد دا امام بݨنا نبیاں دی سنت ہے۔ حضرت یعقوب علیہ السلام منگدے بیٹھن، اللہ سئیں میکوں پتر ݙے، یرثنی ویرث من آل یعقوب واجعلہ رب رضیا۔ اللہ سئیاں میݙا کوئی وارث بھیج۔ ساݙے استاد آہدے ہن، نبی آہدا بیٹھے، اللہ سئیاں مسیت دا امام بھیج۔ اللہ، اللہ۔ ہاں، اے مسجد دی امامت نبی دی وراثت ہے۔ ہݨ حضور علیہ السلام، میں سوچو، 1400 سال بعد پاکستان دا کوئی وݙا قاری تلاوت کرے، لوگ وجد اچ آ ویندے۔ مصر دا قاری، تیونس دا قاری، تنزانیہ دا قاری، ملائیشیا دا قاری، پوری دنیا دے قاری ہن، آواز اللہ سئیں ݙتی ہے۔ تساں اے سوچو، جیندے اتے رب نے براہ راست قرآن نازل فرمائے، تے جیڑھے ویلے او پڑھدے ہوسن، کتنا مزہ آندا۔ جی ہاں، سبحان اللہ۔ جیکوں تجوید دے قاعدے اور لہجے وی اللہ سکھائن، ورتل القرآن ترتیلا، میرا محبوبا ٹھہر ٹھہر کے پڑھ۔ وادی نخلہ دے اندر فجر دی نماز دے اندر کائنات دا امام مصلیٰ امامت تے کھڑا تھی کے نماز کھڑے پڑھیندن تے پورا فرمیندن۔ صحابہ کرام مقتدی بݨے کھڑن۔ لوگو، کتنی خوش نصیب جماعت ہے، امام الانبیاء امام بݨے کھڑے ہوسن تے او مقتدی بݨے کھڑے ہوسن۔ ہک تاں منظر اے ہے نا وادی نخلہ دا، ہک منظر اے ہے بیت المقدس دے اندر، اللہ اوکوں آزادی نصیب فرمائے۔ دنیا اسلام، اسلامی دنیا اندر اللہ سئیں کوئی صلاح الدین ایوبی دا وارث پیدا کرے جیڑھا ایں بیت المقدس کوں آزادی ݙیواوے۔ آمین آکھو۔ اللہ آمین آکھ سڳدے ہیں، کمزور ایمان والے بندے۔ تے فجر دی نماز دے ٹائم کائنات دا امام عبداللہ دا لخت جگر، ہک منظر او ہے جیڑھا وادی نخلہ دے اندر کائنات دے امام امامت کھڑے کریندن، تے ہک منظر او ہے بیت المقدس دے اندر سارے نبی مقتدی بݨے کھڑن، حضور امام الانبیاء بݨے کھڑن۔ قلندر مرحوم جملہ آہدا ہوندا ہے، کرن دشمن وی تعریفاں، لیاقت اے جہی ہووے، پیغمبر مقتدی ہوون، امامت اے جہی ہووے۔ حضور تلاوت پئے فرمیندن، جنہیں دی جماعت پچھوں آ کے ٻہہ ڳئی ہے، حضور دی تلاوت سݨݨ پئے۔ حضور علیہ السلام دی زبان مبارک جو نکلے ہوئے الفاظ سݨدے ٻیٹھن تے سݨ کے ولا تبصرہ، تبصرہ کیتے نے، تبصرہ۔ جیویں تساں کہیں مولوی دی تقریر سݨ ڳئے ہو نا، تبصرہ۔ نیاز خان دا کتھیں سیاسی جلسہ ہووے تے بھلا تقریر کرو، بھئی کیویں تھئی، بندے کتنے ہن، تبصرہ کریندے نے کہ نہیں کریندے؟ وساخی ہووے تبصرہ، اخبار پڑھاون، ادھا گھنٹہ اخبار تے لیندن، 4 گھنٹے بھلا تبصرے تے۔ ٹی وی تے ادھا گھنٹہ، 5 منٹ، 7 منٹ ݙٹھا، او جیڑھی کیا آہدن، بریکنگ نیوز یا پہلے 5، 7 منٹ آلیاں خبراں، سرخیاں، سرخیاں ݙیکھ کے بھلا 2 گھنٹے تبصرہ۔ ہݨ جنہیں دی جماعت نے حضور علیہ السلام کولوں تلاوت سݨی ہے، تے ول تبصرہ کیتے نے، تبصرہ۔ رب کوں تبصرہ اتنا پسند آئے، رب نے جبرائیل کوں بھیج کے قرآن بݨا کے، سورت بݨا کے نازل کر۔ میں ایندا ترجمہ ݙسوں جو ڳالھ مکاؤں چا۔ قل أوحي إلي أنه استمع نفر من الجن فقالوا إنا سمعنا۔ جن آہدے ٻیٹھن میاں، ایہو جیہاں اڄ قرآن سݨے سے، ایہو جیہاں کلام سݨیے سے، إنا سمعنا قرآنا عجبا۔ بڑی متعجب کرݨ والی کتاب ہے، عجبا، تعجب، اساں ایہو جیہی کتاب اڄ تک نہیں ݙٹھی نہ سݨی، ایہو جیہاں کلام۔ إنا سمعنا قرآنا عجبا، اساں عجیب کلام سݨے، تے اوں کلام دی تاثیر کیا ہے؟ يهدي إلى الرشد فآمنا به۔ ایسا کلام سݨے، يهدي إلى الرشد، جیڑھا ہدایت دی طرف رہنمائی کریندے۔ سبحان اللہ۔ هدى لل، قرآن دی یاد ہے، هدى للمتقين، هدى للعالمين۔ اے قرآن هدى للعالمين ہے، سارے جہان واسطے ہدایت دا مرکز ہے۔ اے قرآن هدى للمتقين، جیڑھا ایندے رستے تے چلے اوندے واسطے ہدایت دے دروازے کھول ݙیندے۔ ہݨ قرآن سݨدے ٻیٹھن، میں پہلی آیت دا سہارا کیتے، رب نے آکھے، إن هذا القرآن يهدي للتي هي أقوم۔ قرآن ایسے رستے دی طرف رہنمائی کریندے جیڑھا بالکل سدھا۔ دا ذکر کر ݙتے، رحمان والے کیڑھے ہن تے شیطان والے کیڑھے ہن۔ يهدي إلى الرشد فآمنا به۔ جن ہݨ دل وچ فیصلہ کیتی ٻیٹھن، قرآن سݨݨ توں بعد ساݙا دل فیصلہ ݙیندے کہ قرآن وی سچا ہے تے پڑھݨ والا وی سچا ہے۔ سبحان اللہ۔ اللہ، جے رب نے آکھے، يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا۔ اس دور دے اندر جیڑھے ویلے میرے محبوب قرآن پڑھدے ہن، رؤسائے مکہ آہدے ہن، لا تسمعوا لهذا القرآن، لوگو، ایندی زبان وچ قرآن نہ سݨائے، کیونکہ جیڑھا قرآن سݨدا ویندے، او نبی دا غلام بݨدا ویندے۔ جڳ سارے دا محبوب مدنی مٹھا، پوری دھرتی تے رحمت ونڈیندا ڳیا، امت رنگیندا ڳیا۔ ہݨ توجہ کرنا، پہلا جملہ کیا کہنے؟ قرآنا عجبا، عجیب کلام سݨے سے۔ اڳلا کیا کہنے؟ يهدي إلى الرشد، اے کتاب ایویں نہیں، اے ہدایت دا رستہ ݙکھیندی۔ اڳلا تریجھا فیصلہ کیا کیتے نے؟ ایں قرآن کوں سݨݨ توں بعد ساݙا دل فیصلہ کیتی ٻیٹھے، فآمنا به، اساں ایندے تے ایمان گھن آئے۔ ایمان دا تقاضا کیا ہے؟ ولن نشرك بربنا أحدا۔ ایمان دا تقاضا ہے کہ رب جیہاں ایں دھرتی تے کوئی نہیں۔ رب دے نال شریک ہستی، ولن نشرك بربنا أحدا، وأنه تعالى جد ربنا، او سب توں بڑی بلند ذات خدا دی ذات ہے۔ وأنه تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا، نہ اوندی کوئی بیوی ہے، نہ اوندا کوئی بیٹا ہے، نہ اوندی کوئی اولاد ہے۔ قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ تے کمتر مرحوم ہک جملہ آہدے ہوندے ہن، ساری مخلوق اللہ بݨائی نہ کوئی، اللہ بݨائی نہ کوئی حصے دار اس دا۔ اوندے ہر وقت تے ہر جا تے ڈیرے، کوئی راتاں سݙے یا سویرے، او ہر ہر ہک دی ہر وقت کردا ہے مشکل کشائی، نہ کوئی حصے دار اس دا۔ ساری مخلوق اللہ بݨائی، نہ کوئی حصے دار اس دا۔ او کنبے قبیلے توں پاک اے، او کنبے قبیلے توں پاک اے، اونوں ٹریا کوئی بھی نہ چا کے۔ اوندی نہ کوئی امڑی تے نہ کوئی ہے دائی، نہ کوئی حصے دار اس دا۔ اللہ تعالیٰ میکوں تہاکوں جب تک زندہ رہوں، اپݨے دروازے تے آوݨ دی توفیق ݙیوے۔ اللہ سائیں قرآن مجید دی محبت عطا فرماوے۔ ول میں ہک دفعہ قاری صاحب کوں، سردار ذیشان نیاز صاحب کوں، جناب سردار صاحب کوں، سارے حضرات کوں، تساں خوش نصیب ہیوے کہ اللہ پاک نے تہاکوں اللہ دا در، اللہ دا گھر، مسجد، ماحول، قرآن دی تعلیم نصیب فرمائی ہے۔ میں تاں ازل توں ڄاݨدا ساں، اتھاں دے مقامی باشندے ہیں کہ الحمدللہ، سردار عاشق خان صاحب مرحوم، اللہ تعالیٰ اپݨی، اساں وی تھوڑے جیہے وݙے ہوسوں یا برابر ہوسوں، او وی الحمدللہ میکوں یاد ہے مسجد بݨݨ توں بعد پنج وقت دی نماز، اللہ اللہ، تسبیح، او دین دی طرف راغب انسان ہے اور جہاں دیدہ اور جہان ساز شخص ہن، لوگوں نال محبت کرݨ والے، رشتیاں کوں نبھاوݨ والے۔ اللہ تعالیٰ اساں ساریاں کوں دین دنیا دی تمام بھلائیاں نصیب فرمائے۔ وسعت دل ہے بہت، وسعت صحرا کم ہے، اس لیے مجھ کو تڑپنے کی تمنا کم ہے۔ وآخر دعوانا الحمد۔